السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ أَلَّا تُشْرِكْ بِي شَيْئًا وَطَهِّرْ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْقَائِمِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ نوں بیا و ہما دمان ءَ بچار کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام و بیت اللہ و اللہ وحدانیت ءِ قرار و قرارجاہ چہ ہمدا شروع۔ وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ۔ آ وقت ءَ یاد کن کہ ما ابراہیم علیہ السلام ءَ را جاہ و ہنکین دات، بیت اللہ ءِ ہما جاہ کہ بیت اللہ ءِ مکان انت، آ ما دات ابراہیم علیہ السلام ءِ اختیار۔ نوں ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ اختیار کہ اے جاگہ رستن گوں چندے حکم و فرمان کہ چی کنگی و چی راہ و رہبندی روگی۔ اول ایش کہ أَلَّا تُشْرِكْ بِي شَيْئًا، گوں من اللہ کس شریدار مکن۔ اول تئی کار کہ کنئے وحدانیت اعلان ہے، اللہ یکی و یگانگی۔ یک۔ دومی، وَطَهِّرْ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْقَائِمِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ و منی بیت ءَ صاف و پلگار کن۔ بیت، مئے شمئے زبان ءَ بیت ءِ معنی لوگ۔ ما شما کہ گوشیں بیت اللہ یعنی اللہ ءِ لوگ۔ و اللہ ءِ ہما لوگ انت کہ اللہ ءَ اودا وتی کل مخلوقان ءَ را آورتہ و جمع کرت۔ وتی کل مخلوقاتی حکم داتگ انت کہ یکے و بروت، وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ، ہنچو کہ ادا ما شما گندی، وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ، ہنچو کہ ما شما قرآن پاک ءِ تہا گندی۔ و ہمے پیما حج ءَ علاوہ، عمرہ سعادت خاطر سفر کنگ و روگ و آیگ، اے تمام چیزانی خاطرہ اے بیت اللہ ءِ گن کہ مسلمان اودا روت و یک چندی وقتے وتی رب ءِ لوگا آئی مہمان بیت۔ بیت اللہ مردم اللہ ءِ۔ پمشا شما گندے ضیوف الرحمن، رحمان ءِ مہمان انت اے مردم کہ رونت اللہ ءِ بیت ءِ زیارت۔ اللہ، ترا شرک کنگی نہیں، و منی بیت ءَ پاک و صاف و سلہ بکن للطائفین، پہ ہما مردماں کہ کاینت بیت اللہ ءِ طواف کن، ارد و گرد گرداں۔ والقائمین، و ہما کہ کاینت و اللہ ءِ بندگی خاطر اوشتنت، نمازی واننت، عبادتی کننت، نماز و عبادت ءِ تہا رکوع و سجدہ، یعنی پہ عبادت گزارنت۔ چیا کہ نماز یک انچیں ہوریں عبادتے کہ آئی تہا دگہ بازیں عبادت ہور۔ اوشتاگ، رکوع، سجدہ، قرآن تلاوت، تسبیحات، ہر یکے جدائیں عبادتے۔ نماز تہا درا ہور یک جاہ۔ او ابراہیم، تو منی بیتا پاک و صاف کن پہ ہمے مردماں۔ و چہ ایشی و رند کہ بیت تیار کرت و صاف و سلہ ات کرت، وأذن في الناس بالحج، پہ مردمان تو حج بیت اللہ ءِ یک گوانکے و یک توارے و یک اذانے بدے کہ او اللہ ءِ بندہ یا، اے اللہ ءِ لوگ تیارے، بیایت اللہ ءِ اے لوگا مہمان ببیت، اللہ ءِ و اللہ ءِ لوگا بچارے۔ گڑا تو کہ اے اعلان کنے، گڑا تو بچار سیلا، يأتوك رجالا وعلى كل ضامر۔ ہمے چکا أذن في الناس، مردمانی تہا اے آواز بدے۔ تو گندے کہ ہمے مردم پیداگاں، کاینت تیا۔ رجالا پیادگاں۔ ہمانگو کپان و لیٹان و دمبران و ژند بوان و آرام کنان و دیما روان۔ پیادگا ہم کاینت تئی کرا۔ وعلى كل ضامر۔ لاگری ہشترانی سرا ہم کایاں، دم برتہ و ژند بوتگیں ہشترانی سرا کہ چہ وتی ملکا کہ دراتگاں، کوہاں ڈش کچے نیزہ یا مک بوتا، بلے یک پیم راہ روگ، بے آپ و بے گاہ و بے آرام بوگن وقتا و کڑتا و لاگر و نزور بوتگا۔ تو گندے لہتے میں ہشترانی سرا لاگری نانی ہم کپان و لیٹان و پیداگا و لہتے پہ پاد پیداگا۔ بلے کایاں تو بانگا بدے و سیلا پچار۔ سبحان اللہ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.